بسم الله الرحمن الرحيم. لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري، رب اشرح لي صدري، ويسر لي امري، وحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يوم يقوم الروح والملائكة صفا صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق، فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. اس دن کھڑے ہون گے جبریل اور فرشتے صفا بنا کے کھڑے ہون گے. کسے دی جرت نہیں ہوئے گی کہ اللہ پاک دے نال کوئی کلام کر سکے، مگر او بندے جنہاں نوں اللہ پاک نے اپنے نال گلاں کرن دیاں اجازتاں دتیاں تے انہاں نے گل وی چنگی آکھی. اللہ پاک فرماندے نے ایک قیامت دا دن حق دا دن ہے، سچ دا دن ہے. جیڑا بندہ چاہندا ہے اللہ ولے اپنا ٹھکانہ بنا سکدا ہے. اسی تو انو قریب دے عذاب کولوں ڈرایا ہے،
اس دن ہر بندہ ویکھ لے گا جو نے کمائیاں کیتیاں نے، ایک کافر کہے گا کاش کہ میں مر کے مٹی ہو جاندا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اج دا 15 ستمبر 2006 دا خطبہ جمعہ، یہ دے اندر تیویں پارے وچوں پہلی سورت دیاں آخری تین آیتاں تواڈے سامنے پڑھیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور منو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو، اصل بات تے عمل نال بڑھنی، اللہ عملی زندگی بنان دی توفیق دے۔ قیامت دا دن ایسا دن ہے کہ کوئی بندہ اللہ دے دربار چ دم نہیں مار سکے گا، چڑی نہیں پھڑک سکے گی، مگر او بندے جنہاں نو اللہ پاک نے اے جاستاں دتیاں نے، انہاں وچوں سب تو پہلا اور سب تو بڑی ہستی جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے دربار چ سفارش کرن گے۔ کوئی بندہ سفارش نہیں کر سکے گا، مگر جنوں اللہ پاک نے اجازت دیتی تے سب تو پہلا اللہ سبحانہ نے اپنے آخری پیغمبر، اپنے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے سب تو پہلا اپنے محبوب نو اجازت دے دی۔ تسی سنے کہ ایک جگہ ہے جدا نام مقام محمود، تعریف کیتی ہوئی جگہ جدا تذکرہ اللہ نے اپنے قرآن کیتا ہے، میں پچھلے جمعہ وہ آیت مبارکہ پڑھی سی، اللہ فرماتے ہیں وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَّكَ، سونے رات نو تہجد پڑھیا کرو، اسا ایا باسا کا رب کا مقام محمود۔ اللہ فرماندے نے سونے تہجد پڑھنا تہاڈا کام ہے تے مقام محمود تے جگہ دینا میرا کام ہے۔ آپ فرماندے نے وہ ایک ہی جگہ ہے جدا نام مقام محمود ہے، اللہ پاک نے اوتھے جگہ دینی ہے، اپنے مصطفیٰ نو جگہ دینی ہے۔ قیامت دا دن بڑا سخت دن ہے، بڑا سخت دن ہے، قیامت دا دن بڑا سخت دن ہے، بڑی گھبراہٹ دا دن ہے۔ سارا جہان قیامت والے دن کٹھا ہویا ہوئے گا، آدم علیہ السلام تو لے کے قیامت تک جنی اللہ پاک دی مخلوق ساری جمع ہوئے گی، لوگ پسینیاں چ غرق ہوئے ہون گے، نیکاں بندیاں نوں ہی تھوڑا تھوڑا پسینہ لتھا ہوئے گا، لوگ بڑے پریشان ہون گے۔ اللہ اکبر، اللہ تے مومن سارے کٹھے ہو جان گے، مومناں وچوں کچھ بندے کٹھے ہو جان گے، صلاح کرن گے، مومن آپس دے اندر کہن گے اج تے بڑیاں سختیاں نے، اج بڑا سخت دن ہے، کوئی بندہ ایو جا تلاش کرو جڑا اللہ پاک دے دربار چ پیش ہو کے سفارشاں کر دے وے۔ مومن کٹھے ہو جان گے، ماشاءاللہ اسی بھی تے مومن ہی ہیں نا، کہو جی مومن ہو کے نہیں، مومن جے نا، کئی بندے مومن ہوندے نے، کئی مومن ہوندے نے، اللہ مومن بنا لوے۔ مومن کٹھے ہو جان گے، آخن گے کوئی سفارشی لب لئیے جڑا اللہ پاک دے دربار چ سفارشاں کرے۔ فیاتون آدم، صحیح بخاری دی حدیث،
فیاتون آدم مومن کٹھے ہو کے بابا جی آدم علیہ السلام کو لے جان گے بابا جی بند کر دو گے بابا جی آدم علیہ السلام کو لے جان گے تے جا کے کہیں گے بابا جی خلقک اللہ بیدہ اللہ سبحانہ نے تینوں اپنی قدرت دے ہتھاں نال گھڑ کے بنایا اللہ پاک نے تینوں اپنی قدرت دے ہتھاں نال گھڑ کے بنایا تے تینوں فرشتیاں کولوں سجدہ کروایا اللہ پاک نے تینوں پسند فرمایا ہے تے چلو اج سارا جہان پریشان ہے دیکھ رہے ہو ساری دنیا پریشان ہے اللہ دے دربار جا کے سفارش کر دیو بابا جی آدم علیہ السلام کہیں گے لست ہونا کا میں اللہ دے حکم تو بغیر اللہ دی مرضی تو بغیر ایک دانا کھا بیٹھا سی تے میں اج رب نو منہ نہیں وکھا سکتا سارا جہان اللہ پاک نے کن کہہ کے بنایا تے آدم دی واری آئی نا قرآن کہندا خلقتہ بیدیہ اپنی قدرت دے ہتھاں نال گن کے بنایا تیرے باپ نو رب دے ہتھ لگے نے پھر نوریاں کولو سجدہ کروایا کتنی بڑی شان ہے کہ سارا جہان کن کہہ کے آسمان کن کہہ کے زمین کن کہہ کے پہاڑ کن کہہ کے سمندر کن کہہ کے سارا جہان کن کہہ کے تیریاں واریاں آئیاں قدرت دے اتھنل کن کے پھر نوریاں نو آکھو پھر نوریاں نو آکھیا کہ خاکی نو سجدہ کرو کتنی بڑی شان بابا جی جہان پریشان اولاد تیری پریشان چلو سفارش کر دیو بابا جی کہیں گے لستو ہونا کا میں سفارشاں نہیں کر سکتا میں اللہ دی مرضی دے خلاف ایک دانا کھادا سی میں سفارشاں نہیں کر سکتا بابا جی پھر دسو کنوں جا کے آخیے حضرت آدم علیہ السلام فرمان گے نو نبی ولے جاؤ فیاتون نوحن مومن کٹھے ہوئے حضرت نوح علیہ السلام کو لے آ جان گے نو نبی نو کہن گے تو عبدن شکور آئیں اللہ دا شکر گزار بندہ ہے آدم ثانی ہے جہان پریشان ہے لوگ پریشان نے چلو سفارشاں کر دیو حضرت نوح علیہ السلام بھی کہن گے لست ہونا کام میرا ایک پتر مشرک ایک میرا بیٹا مشرک سی میں انہوں کہندا رہا یا بنی ارکب مانا پتراں میری کشتی چ سوار ہو جا تے پتراں دا ہے میں ابا جی تیری کشتی چ سوار نہیں ہونا ساوی الا جبلی یاسن یاسمونی من الماء ابا جی میں تیری کشتی چ نہیں بہنا پہاڑی تے چڑھ کے جان بچا لاں گا آپ فرماند نے لا آسم الیوم من امر اللہ اج رب دے عذاب کولوں کو بچ نہیں سکے پتر پتر ڈبن لگا نا بوتے آن لگے تے پیو جہاز لے کے کھڑا ہے دیکھو اللہ دے کام جہاز پیو دا بیڑی باپ بھی ہے پتر سامنے پہاڑی تے کھڑا ہے ایسے گل گل تک پانی آیا نا تے ہن گوتے کھان لگا ہے تے پتا کیا جناب نوح علیہ السلام نے اللہ نال کال ملا دیتی ان ابنی من اہلی و ان وعدک الحق یا اللہ پتر میرا ڈبدا پیا آئی جہاد بھی میرے کول موجود ہے پتر میرا ڈبدا پیا آئی اللہ دے اللہ پاک نے فرمایا انہ لیس من اہلک اے میرے پیغمبر نو
تیرے پتر دے کام چنگے نہیں اساں تیری آل وچوں ہی اونوں کڈ چھڈیا اے تے جے ہن اپنے پشرک پتر لی سفارش کیتی ہوئی اپنے مشرک بیٹے لی ہن سفارش کیتی ہوئی انی آئزو کام ان تکون من الجاہلین میں نبیان دی لسٹ وچوں نہ ہی خارج کر دیاں گا پتر بھی رب دےوے تے کوئی چنگا ہی پتر دےوے اس اولاد دا کی فائدہ جڑا نبی نو رب کو جھڑکاں پوا چھڈے نوح علیہ السلام کہن کے میں اپنے مشرک بیٹے دے حق سفارش کر بیٹھا سا جناب نو نبی دی پھر کتھے جائیے تسی ابراہیم خلیل اللہ کولے جاؤ ابراہیم پیغمبر کولے جان گے بابا جی اللہ پاک نے تینو اپنا خلیل بنایا اللہ پاک نے تینو اپنا دوست بنایا ہے لوگ بڑے پریشان نے کون ابراہیم خلیل اللہ جدی لڑی وچو اللہ نے 80,000 نبی پیدا فرمائے نے بابا جی جہان پریشان چلو سفارش کرو ابراہیم پیغمبر کہن گے صحیح بخاری دی حدیث ابراہیم پیغمبر کہن گے میرے کول تین گلاں ایسیاں ہویاں جنہ دا تعلق جھوٹ نال اے میں کیتیاں تے اللہ واسطے سن میں اللہ دے دربار اج پیش نہیں ہو سکدا کیڑیاں کیڑیاں گلاں اک تے گل اے دے قوم دا میلا آیا میں انہاں دے بتاں نوں وڈ ٹک دتا میں انہاں دے ٹکڑے ٹکڑے کر دتے انہاں میرے کول پچھیا آ توں کم کیتا ہے آپ فرماندے نے میں آکھیا اس وڈے نے کیتا ہوئے گا اینے ماریا کٹیا ہوئے گا دوسری گل حضرت سارا علیہ السلام جا رہی سن حضرت سارا علیہ السلام ابراہیم پیغمبر دے نال جا رہی سن تے جناب ابراہیم علیہ السلام نو پتہ لگیا مصر دا حکمران ظالم ہے جدے نال اودی بیوی ہوے خامد نو مار دیندا ہے ابراہیم پیغمبر فرماندے نے میں آکھیا حضرت سارا نو میں آکھیا اس ویلے زمین تے یا میں مسلمان ہاں یا تو مسلمان ہے اللہ اکبر اللہ تے تو کمی میں وی کہاں گا میری سلام دی پہنے تو وی کہہ دی میرا اسلام دا بھائی ہے دوسری گل تیسری گل میری قوم نے مینوں آکھیا میلا ویکھن لئی چلیے میں آکھیا میں میلے تے نہیں جانا میں بیمار ہاں اے تین گلاں کیتیاں نے تے میں اللہ دے دربار چ پیش نہیں ہو سکتا حضرت پھر جائیے کتھے جائیے پھر تسی موسیٰ کلیم اللہ کولے جاؤ جناب موسیٰ علیہ السلام کو لے مومن جان گے حضرت تو کلیم اللہ ہے کوہ طور تے جا کے رب نال گلاں کر لیندا سیں اج جہان پریشان ہے چل سفارش کر دیو کلیم اللہ فرمان گے کہ میں ایک بندہ مار بیٹھا سا میتھوں ایک غلطی نال بندہ مر گیا مکی ماری موسیٰ نبی نے بندہ مر گیا مینو ڈر آتا ہے کتے اللہ پاک مینو پوچھ نہ لے حضرت جی پھر کتے جائیے فرمایا عیسیٰ نبی کولے جاؤ لوگ عیسیٰ نبی کولے جان گے حضرت جی تسی سفارشاں کر دیو جناب عیسیٰ علیہ السلام کہن گے مینوں تے میری ماں نوں لوکاں نے رب بنا لیا سی مینو ڈر آتا کتے اللہ میرے کول پوچھ نہ لین حضرت پھر جائیے کتے کیڑی سرکار دی جا کے کنڈی کھڑکائیے کنو جا کے کہیے عیسیٰ علیہ السلام فرمان گے تسی محمد صلی اللہ علیہ وسلم کو لے جاؤ آمنا دے لال کو لے لوگ جان کے سونے آم سارے جواب دے دیتا ہے
آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی باہ نہیں پھڑی، تہاڈے ویلے آ گئے ہاں، ہن کریے کی؟ آپ فرمانے گل کی؟ جہان پریشان نے، شکتیاں بڑیاں نے، کھان لی شہ کوئی نہیں لبدی پئی، پین لی شہ کوئی نہیں لبدی پئی، ہزار سال ہو گیا گرمی چ کھڑیاں کھڑیاں بہن دی بھی توفیق کوئی نہیں، ہزار سال کھڑیاں کھڑیاں گزر گیا، دعا کرو اللہ قیامت دی سختی کو محفوظ فرمائے، کیوں جی ہزار سال کرونا سوکھا ہے، گھنٹہ نہیں بندہ کھلو سکتا، ماہ رمضان آ رہے ہیں نا، تراویح قاری صاحب قرآن پڑھتے ہیں ایک سپارا، تے کئی تک پڑھتے ہی نہیں، گھر ہی پڑھ لیندے نے یا پڑھتے ہی نہیں، تے کئی آتے ہیں بھی اوتھے پڑھیے جتھے چھیتی ہو جاتی، گھنٹہ نہیں کھڑا جاتا، تے ہزار سال اللہ اکبر اللہ، تے دماغ کیویں ابھر رہا ہے، اللہ حافظ لکھوی دی قبر منور فرمایا، کہندے نے وقت حشر دے ہانڈی وانگوں تے گرمی مگد ابالے، دماغ میں ابھر رہا تھی ہانڈی ابالے کھانے، وقت حشر دے ہانڈی وانگوں گرمی مگد ابالے، تے کچھ نہ سوجے لوکاں تائیں، کچھ نہ سوجے لوکاں تائیں، حیبت داشت گالے، تے شکلاں حیبت ناک دسیمن، تے داشت ناک آوازے، تے سال ہزار کھلوتیاں گزرن یا چالیس سال اندازے، ہزار سال کھڑیاں کھڑیاں گزر گیا تے بہن دی تو بھیگ نہیں ملی، سونے سفارشاں کردے ہو اللہ دے پاک پیغمبر ہاں کر دیں گے، ہاں میرا نبی کر دے گا، اللہ والوں ہی اجازت مل جان گیاں کہ نبی پاک کتھے جان گے، جناب جبریل پھر براق لے کے آ جان گے، تے میرا نبی براق تے بہ جائے گا، تے سارا جہان ویکھ رہا ہے، اور سونے مکھڑے والا محمد صلی اللہ علیہ وسلم اج براق تے پھر بہ گیا ہے، تے کتھے جا رہے ہیں، وہ ایک کوئی مقام معمود ہے جڑی تعریف والی جگہ ہے، آپ فرما دے جڑی اللہ نے مینو نصیب فرمانی ہے، براق تے میرا نبی بہ جائے گا، تے اگلے پچھلے سارے میرے محمدیاں تعریف کرن گے، کڈی شان ہے مصطفیٰ، فرشتے تعریف کر رہے ہیں، اللہ خود تعریف کر رہے ہیں، میں اپنے محبوب نے بڑی شان دیتی، مقام محمود تے میرا نبی چلا جائے گا، ہر نبی نو اللہ پاک نے ایک دعا دا اختیار دیتا تھی، اے میرے پیغمبرو ایک دعا کر لو، جیڑی دعا کرو گے میں قبول فرما لانگا، ہر نبی نے دنیا تے دعاواں کر لیاں، اللہ پاک فرماندے نے محبوبا تسی بھی ایک دعا کر لو، جیڑی مرضی دعا کر لو میں قبول فرما لواں گا، آمنا دے لال ساری کائنات دے سردار فرماندے نے میرے سونے ربا میں دنیا تے دعا نہیں کرنی، میں قیامت نو تیرے عرش دا پاوا پھڑ کے دعا کراؤں گا، تیرے عرش دے تھلے سجدے پہ کے دعا کراں گا، اجازت مل جان گیاں میرے نبی مقام محمود تے پہنچ جان گے، مقام محمود تے چلے جان گے، تے جب بخاری پڑھ کے ویکھ لین، مشکات پڑھ کے ویکھ لین، مسلم پڑھ کے ویکھ لین، اللہ دے پاک پیغمبر رب دے سامنے سجدے پہ جان گے، تے کنا کو لمبا سجدہ کرن گے، سات راتاں تے اٹھ دن میرا محمد سجدے ہی پیا رہے گا، سجدہ سات راتاں تے اٹھ دن
سجدہ ہی تے لذت آن دی تو سجدہ کر لگیا پٹاک پٹاک زمین تے سر مار رہے کئی بندے نوں پھر متھے نال دشمنی دکھ دے جان چک لیں گے دکھ دے تے کئی بندے رہ جائیں ایک بندہ ہے آپ کے پتر نوں کہن لگا بڑی دیر ہو گئی میں نماز پڑھ دیا تے متھے تے مراب کو نہیں پیا جی انہیں آپ بابا مراب کی پہنا تھی سر لگن نہیں دینا تو پہلے ہی چک لینا ٹھونگا مارنا تو میرا آپ تو پہنے رب کے متھے رکھنے اللہ لمبے سجدے کرن دی توفیق کدی لمبا سجدہ تو کرے نا رات کے موسم چ پڑھ رہا میں رب اغفر لی یا سبحان ربی الاعلی یا سبحانک اللہم ربنا وبحمدک اللہ مغفر لی یا پھر جڑی شاید تینوں لوڑ ہے نا تے سجدے چ پے کے رب کول منگ لے اللہ دے نے اے تا پھر اوویں ہی ہے کوئی بندہ کس کول معافی منگے نا تے ہاتھ چا جوڑدا ہے بھی یار مینوں معاف کر دے تو نماز چ پہلا میرے سامنے ہاتھ جوڑیا بھی مینوں معاف کر دے تے میں معاف کر لی تے تیار ہویا کھڑا تے جے کوئی بندہ نہ معاف کرے تے تھوڑا بندہ جھک جاندا یار معاف کر دے میں تیرے کول جھکیا کھڑا تے پھر بھی وہ معاف نہ کرے تے پھر پیراں چ صافا لا کے رکھ دیندا ہے اللہ بھی میں اپنا صافا تیرے پیراں چ رکھ دیتا ہی ہن تے معاف کر دے اللہ دے نے او بندہ معاف کر دیندا تو تے صافے والا سر میرے پیراں چ رکھ دیتا ہن میں تینوں نہ منیا تے کون منے گا کدی سر سجدے چ رکھ کے ویکھ لیا کر کے نبی پاک سجدے پہ آئے نے بڑا لمبا سجدہ کیتا ہے اللہ پاک فرماندے نے ارفع راسک سل تو تا وشفا تو شفا محبوبا سر سجدوں چک لو سر سجدوں چک لو ور ارفع راسک سر سجدوں چک لو سل تو تا منگ سونے تو منگی تو جا دیتی میں جاواں گا وشوا تو شفا سونے جدی جدی سفارش کر دیتی ہوئی میں جنت لاٹ کر دیواں گا ہن پتہ کرنا بھی نبی پاک نے سفارش کرنی کی دی کدی کدی سفارش اللہ کے پاک پیغمبر براق سے بہ کے واپس آ جان گے لوگ پوچھن گے سونے واپس آ گئے جے آج ہی گل بن گئی ہے اللہ پاک نے من لیا محبوبا جنہیں کہیں گا کر لیں گے اللہ دے نے سونے زمین تے تسی بھی چلو تے میں بھی زمین تے آ رہا ہوں تسی بھی زمین تے چلو میرے نبی فرماندے ہیں میں زمین تے آ جاواں گا پہلے اسمان دے فرشتے آن گے چمکاں بج رہیاں ہون گیاں لائٹاں بھر رہیاں ہون گیاں لوگ کہن گے اللہ کریم تشریف لیا رہے نے فرشتے کہن گے سبحان اللہ اللہ پاک اسی تے فرشتے آں اسی تے تہاڈا کیڑا بندیاں دا کیڑا فرشتے پا لین گے صفا بنا لین گے دوجے اسمان دے فرشتے آن گے ایویں لوگ کہن گے ایویں ستاں آسماناں دے فرشتے آ جان پھر اللہ پاک نام عرش زمین تے آئے گا اللہ پاک زمین تے تشریف لیان گے یہ حالت اللہ ہی جاندا ہے اللہ دا عرش کیویں آئے گا اللہ دے فرشتے کیویں لے کے آن گے یہ اللہ نو پتہ ہے اللہ پاک فرمان گے محبوبہ کر سفارش جنہ جنہ دی سفارش کرنی او سونیا کری جا میں منی جاواں گا ابو ہریرہ میرے نبی دا غلام رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نو آندا من محبوبا میرے مصطفیٰ نو ابو ہریرہ کہندے نے سونے نبی آ من اسد الناس بشفاعت کا سونے سب تو زیادہ قیامت والے دن تہاڈی سفارش دا کون حقدار ہوئے گا آپ فرماندے نے ابو ہریرہ میں بھی سوچ رہا سی آ گل میرے کول پوچھی تے ابو ہریرہ نے ہی پوچھنی ہے کسی اور نے نہیں پوچھنی ہے گل پوچھی تے ابو ہریرہ پوچھن گے ابو ہریرہ
فرماندے نے سونیا دسو پھر تہاڈی سفارش دا حقدار کون ہے؟ آپ فرماندے نے ابو ہریرہ من قال لا الہ الا اللہ من قال لا الہ الا اللہ بقلبہ خالصا من قلبہ، جڑا بندہ دل ہو کے کلمہ پڑھ لیندا ہے لا الہ الا اللہ، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اودی ضرور سفارش کراں گا. اور کون سفارش دا حقدار ہوئے گا؟ سن لے دھیان نال، جن نے زندگی چ نبی پاک دی زیارت کیتی او وی سفارش دا حقدار ہے. اینا اکھاں دے نال میرے محبوب نو تک لیا ہے کہ نہیں یار، او خوش قسمت سن جڑے نبی پاک نو دل بھر تک دے سن، تک دے تھک دے بھی نہیں سکھ. اللہ اکبر. اللہ ایک ربی نامی سے ابھی شادی نہیں کروانا، آپ میں نے ربی یار شادی کیوں نہیں کروانا؟ سونے میں چاہنا ہر ویلے تو انو وین دے رہا، دیر رات دروازہ مل کے بیٹھا ہے، نبی پاک نو کسے کام دی لوٹ کا تے میری قسمت جاگ پوے گی. ایک دن آپ اتنا خوش ہوئے، اتنا خوش ہوئے، دعا کرو اللہ کا رسول ساڈے تے بھی خوش ہو جائے گا. آپ فرماندے نے اے میرا ربی سل مات ہوتا، ہن اس وقت بن گیا ہے کہ تو منگ لے، جو منگے گا رب کو لے دیاں گا. منگ کی منگنا ہے؟ اللہ، شاید میرے تیرے ورگا ہوندا تے پتہ نہیں کی منگدا، کوئی دکان منگ لیندا، کوئی مکان منگ لیندا، کوئی گڈی منگ لیندا، کوئی زمین دا مربع منگ لیندا. پر صدقے جاواں، ابو ہریرہ دی نظر حضرت ربی دی نظر کتے لگی نے؟ سوچن دیا کی منگ. ادھر نبی پاک فرمائی جارے سل ما شیتا سل ما شیتا، منگ کی منگنا ہی وہ سوچی جا رہے ہیں، سوچتے ہو گے نا بھی کی منگا. سوچ سوچ کے آدھے سونے اور تک کسی چیز دی لوڑ ہی کوئی نہیں، جے رب کو لے کے دین دے جے تے جنت چ اپنا گواڈ لے کے کوئی نہیں، چیز تے چاہیے منگی ہے نا. اللہ، آپ نے کی فرمایا بھی تو میرا گوانڈی؟ آپ فرما دے ایک کام تو کر، گوانڈ میں لے دیا گا. ایک اندر سونے کی کام کرم؟ فرمایا بہتے نفل پڑیا کر تے، یا پھر لمے لمے رب نو سجدے کریا کر، بہتے نفل تو پر گوانڈ میں لے دیا گا. اللہ نفل زیادہ پڑھن دی توفیق. نبی پاک نے فرمایا جڑا بندہ جیوں دیا میری زیارت کرتا ہوں دی میں ضرور سفارش کرانگا. سونیا نبی آ تیری زیارت کرنے والے تے تر گئے نے، آ درویش تے فقیر بندے تے پیچھے رہ گئے، اللہ دے محبوب تا رب کول چلے گئے نے، اسی ان کی کرانگے؟ آواز آندی ہے من زار قبری، جڑا بندہ پھر میری قبر دی زیارت کر لے گا حلت لہو شفاعتی، او دی وی میں سفارش کر چھڈاں گا. جڑا نبی پاک دی قبر دی زیارت کردا ہے، تے نبی پاک دی قبر کتھے؟ مدینے نا، اور مدینے جا تے نبی پاک دی قبر دی زیارت کرو، نبی پاک دی شفاعت نصیب ہو جائے گی. اللہ دے پاک پیغمبر اور کیڑے بندے دی سفارش کرو گے؟ آپ فرما دے جڑا بندہ اذان تو بعد اے دعا پڑھتا ہے اللہم رب ہذہ الدعوۃ التامۃ والصلاۃ القائمۃ آت محمدن الوسیلہ والفضیلہ وابعثہ مقاما محمودا محمودا الذی وعدتہ. جڑا بندہ اے دعا یاد کر لیندا ہے ہر اذان تو بعد، جڑا بندہ اے دعا پڑھدا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اودی ضرور سفارش کراں گا. پھر دعا یاد کرنی چاہیے نا،
اللہم رب ہذہ الدعوت التامہ والصلاۃ القائمہ آت محمدان الوسیلہ والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدتہ یعنی الذی وعدتہ کائنات دے سردار نبی فرما دے نے جڑا بندہ اے جناب دعا پڑھدا ہے اللہ پاک مینوں توفیق دین گے میں اودی ضرور سفارش کراں گا اور کیڑے بندے دی نبی پاک سفارشاں کرن گے جڑا بندہ صبح تے شام دس دس وڑا نبی پاک تے درود پڑھدا ہے اللہ دے نبی اودیاں وی سفارشاں کرن گے جڑا بندہ مدینے رہندا ہے مدینے دی آب و ہوا اینو معاف نہیں آندی مدینے وچ رہندا ہے مدینے دی آب و ہوا اینو معاف نہیں آندی مدینے دیاں تکلیفاں مصیبتاں برداشت کر کے مدینہ چھڑدا ہی کوئی نہیں مدینے ہی رہندا ہے نبی پاک نے فرمایا میں اودی وی ضرور سفارش کراں گا جڑا بندہ جمعے والے دن زیادہ تو زیادہ نبی پاک تے درود پڑھدا ہے نبی پاک نے فرمایا میں او دی وی سفارش ضرور کراں گا کدی پڑھ لیا کر جمعے والے دن درود جے تیرا کوئی کام نہ آوے مشکل چ آ جائے نبی پاک تے درود پڑھ اللہ تیرا کام فرما دیں اللہ مولانا نے بڑی پیاری بات لکھی آندے نے او دی جوتی اتوں تخت قربان کر دیاں نبی پاک دے جوڑے او دی جوتی اتوں تخت قربان کر دیاں جے او منگے تے پیش سو سو جان کر دیاں جے او منگے تے پیش سو سو جان کر دیاں میں نہیں خوش خانقاہاں تے غیراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ مینوں دروئی نہ فیرون اینا شہراں دے وچ سمسام رکھ شغل تو درود پاک دا سمسام رکھ شغل تو درود پاک دا شالہ ہوے جے خمیر تیرا اسے خاک دا مل جائے تھوڑا جیا تھام او دے پیراں دے وچ دل لگدا اے محمد دے پیراں دے وچ جڑا مدینے رہ پیندا ہے مدینے دیاں مصیبتاں برداشت کر کے مدینے ہی فوت ہو جاندا ہے آپ فرماندے نے او دی میں ضرور سفارش کراں گا کسے اور نے نہیں جے کرنی ایدہ نا شفاعت تے کبرا ہے بڑی سفارش سب تو بڑی اس وقت مولانا خادم روم نے لکھا نا آندے نے گلشاں نو چھڈ دے تے توڑی نو چھڈ دے گلشاں نو چھڈ دے تے توڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر اس ہادی نو چھڈیاں گوارا نہیں ہونا محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر نبی اوتھے ایو بول بولے ہر کوئی اوتھے ایو بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا معاشر دے دن جدوں توپنے ستانا معاشر دے دن جدوں توپنے ستانا اے کوئی وی ملنگ تیرا نظری نہیں آنا دربان جنت دے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا اللہ اپنے محبوب نال سچا پیار نصیب فرمائے اور جنہاں نوں رب چاہے گا انہاں نوں وی جاس مل جائے گی کنوں جاس ملے گی نکے نکے معصوم بچے اللہ دے حق دے تھلے پھردے ہوں گے چھوٹے چھوٹے نابالغ بچے جڑے فوت ہو گئے نے اللہ پاک انہاں نوں فرمان گے جنت چلے جاؤ
ਇਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਮਾਸੂਮ ਬੱਚੇ ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਸਾਂ ਜੰਨਤ ਚ ਕੋਈ ਨੀ ਜਾਣਾ, ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਕਿਉਂ ਨੀ ਜਾਣਾ, ਅੱਲਾ ਜੀ ਜਦ ਤੱਕ ਸਾਡੇ ਮਾਪੇ ਸਾਡਾ ਜੰਨਤ ਚ ਨਹੀਂ ਜਾਣਗੇ ਅਸਾਂ ਕੋਈ ਨੀ ਜਾਣਾ। ਹੋਰ ਕੌਣ ਸਿਫਾਰਿਸ਼ਾਂ ਕਰੇਗਾ? ਅੱਲਾ ਪਾਕ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬੁਲਾਣਗੇ, ਹਾਜੀ ਜੀ ਤੁਸੀਂ ਵੀ ਆ ਜਾਓ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਕੀ ਆਖਣਾ ਹੈ? ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਨਗੇ ਹਾਜੀ ਆ ਤੂੰ 1.25 ਲੱਖ 1.5 ਲੱਖ ਰੁਪਈਆ ਲਾ ਕੇ ਮੇਰੇ ਘਰ ਦੀ ਹੱਜ ਕੀਤੀ ਸੀ, ਲੋਕੀ ਪੈਰੀਆਂ ਖਰੀਦ ਲੈਂਦੇ ਸੀ, ਲੋਕੀ ਮੁਰੱਬੇ ਖਰੀਦ ਲੈਂਦੇ ਸੀ, ਦੁਕਾਨਾਂ ਖਰੀਦ ਲੈਂਦੇ ਸੀ, ਦੁਨੀਆਂ ਦਾ ਸਮਾਨ ਖਰੀਦ ਲੈਂਦੇ ਸੀ, ਤੂੰ ਇੰਨੇ ਪੈਸੇ ਲਾ ਕੇ ਮੇਰੇ ਘਰ ਦੀ ਹੱਜ ਕੀਤੀ ਸੀ? ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਨਗੇ 400 ਬੰਦਾ ਤੇਰੀ ਬਰਾਦਰੀ ਦਾ, ਤੇਰੇ ਪਿੰਡ ਦਾ 400 ਬੰਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਚਲਾਨ ਜਹਾਨਮ ਵਾਲੇ ਮੁਕੰਮਲ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ, ਅੱਜ ਜਾਂ ਇੱਕ ਵਾਰ ਤੂੰ ਕਹਿ ਦੇ ਤੇ ਜੰਨਤ ਮੈਂ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਪਰ ਅੱਜ ਛੁਰਾ ਨਾ ਹੋਵੇ, ਕਈਆਂ ਦੇ ਨਾਂ ਨੇ ਅੱਜ ਛੁਰੇ, ਅੱਲਾ ਛੁਰਿਆਂ ਕੋਲੋਂ ਬਚਾਇਆ। ਪਤਾ ਕਿਹੋ ਜਿਹਾ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਇਆ। ਅੱਲਾ ਹੱਜ ਕਰਨ ਦੀ ਵੀ ਤੌਫੀਕ ਦੇ, ਹੱਜ ਨਿਭਾਉਣ ਦੀ ਵੀ ਤੌਫੀਕ ਦੇ। ਹੱਜ ਕਰਨੀ ਵੀ ਔਖੀ ਤੇ ਨਿਭਾਉਣੀ ਵੀ ਬੜੀ ਔਖੀ, ਬੜੀ ਔਖੀ ਜੇ ਨਿਭਾਉਣੀ। ਕਈ ਲੋਕ ਪੁੱਣ ਲੱਗਿਆ ਵੀ ਇੱਕ ਮਿੰਟ ਵੱਡਾ ਰਾਜੀ ਰਹਿ ਵੀ ਤੂੰ, ਕਈ ਹਾਜੀ ਨੇ ਸਾਰੇ ਹਾਜੀ ਤਾਂ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇ ਜਿਹਨਾਂ ਆਖਰ ਇਹਨਾਂ ਕੋਟਾ ਮਿਲਣਾ 400 ਬੰਦਾ ਜਹਨਮੀ। ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਤੇਰੀ ਅੱਜ ਦਾ ਮੈਂ ਇੰਨਾ ਕਦਰ ਪਾਇਆ ਜੰਨਤ ਚ ਲੈ ਤਾਂ ਥਾਣੇ ਕੋ ਬੰਦਾ ਛੁਡਵਾ ਲਿਆ ਨਾ ਕਿਸੇ ਬੰਦੇ, ਜੀ ਮੈਂ ਗਿਆ ਥਾਣੇਦਾਰ ਨੇ ਮੇਰੀ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ, ਉਹਨੇ ਜਾ ਬੰਦਾ ਲੈ ਇੱਕ ਬੰਦਾ ਛੁਡਵਾ ਲਿਆ, ਪਤਾ ਨੀ ਉਹਦਾ ਪੈਰ ਜ਼ਮੀਨ ਤੈਨੂੰ ਚਿੱਕਦਾ। ਤੇ ਰੱਬਾਂ ਨੇ 400 ਬੰਦਾ ਹਾਜੀ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਤੋਰ ਦੇਣਾ, ਸ਼ਹੀਦ ਦੀ ਵਾਰੀ ਆ ਜਾਏਗੀ। ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਫਰਮਾਨਗੇ ਅਗਰ ਤੂੰ ਵੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਦੀਨ ਲਈ ਜਾਨ ਦੀ ਬਾਜ਼ੀ ਲਾ ਦਿੱਤੀ ਸੀ, 70 ਬੰਦੇ ਤੇਰੀ ਬਰਾਦਰੀ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਚਲਾਨ ਜਹਨਮ ਵਾਲੇ ਮੁਕੰਮਲ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ, 17 ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਤੂੰ ਕਰਦੇ ਜੰਨਤ ਮੈਂ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਸ਼ਹੀਦ 17 ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੇਗਾ, ਅੱਲਾ ਜੰਨਤ ਦੇ ਦੇਣਗੇ। ਹਾਫਜ਼ੇ ਕੁਰਾਨ ਦੀ ਵਾਰੀ ਆ ਜਾਏਗੀ, ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਨਗੇ ਹਾਫਜ਼ ਸਾਹਿਬ ਤੂੰ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਯਾਦ ਕੀਤਾ ਸੀ 10 ਬੰਦਿਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਚਲਾਨ ਜਹਨਮ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਏ ਨੇ, ਇੱਕ ਵਾਰ ਸਿਫਾਰਿਸ਼ ਤੂੰ ਕਰ ਦੇ ਮੈਨੂੰ, ਤੂੰ ਆਖ ਦੇ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਯਾਦ ਕਰਨ ਦੀ ਬਰਕਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮੈਂ 10 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਛੱਡਾਂਗਾ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਜੰਨਤ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਮੌਲਵੀ ਨੂੰ ਫਰਮਾਨਗੇ ਮੌਲਵੀ ਤੂੰ ਵੀ ਠਹਿਰ ਜਾ, ਅੱਲਾ ਜੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕੀ ਆਡਰੇ? ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਆਪਣੇ ਕਈਆਂ ਮੁਕਤੀਆਂ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਤੂੰ ਕਰ ਲੈ, ਬਾਂਗਾ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾ ਰਿਹਾ ਹੋਏਗਾ। ਅੱਲਾ ਬਾਂਗੇ ਨੂੰ ਫਰਮਾਨਗੇ ਤੂੰ ਵੀ ਕਈਆਂ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰ ਲੈ, ਸਿਹਾਬਾ ਦੀ ਵਾਰੀ ਆ ਜਾਏਗੀ। ਕੱਲੇ ਉਸਮਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾ 50,000 ਬੰਦੇ ਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਦੇਣਗੇ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਈ ਕਈ ਬੰਦੇ ਜਨ ਚ ਲੈ ਜਾਗਾ ਸਿਫਾਰਿਸ਼ ਨਾਲ। ਅੱਲਾ ਭਾਈਓ ਕਿਸੇ ਨੂੰ ਪਾਣੀ ਦਾ ਘੁੱਟ ਪਿਲਾਇਆ, ਕਿਉਂ ਜੀ ਟੂਟੀਆਂ ਤੋਂ ਗਲਾਸ ਪਾਣੀ ਦਾ ਭਰ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਲੱਗਦੇ? ਪੈਸੇ ਲੱਗਦੇ ਨੇ। ਇੱਕ ਬੰਦੇ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਘੱਟ ਹੋਣਗੀਆਂ, ਗੁਨਾਹ ਬਹੁਤੇ ਹੋਣਗੇ। ਅੱਜ ਰੋਜ਼ਾ ਕਾ ਦੁੱਖ ਚ ਲੈ ਜਾ, ਇਹਨੂੰ ਫਰਿਸ਼ਤੇ ਕਾਬੂ ਕਰਕੇ ਦੁੱਖ ਚ ਲਿਜਾ ਰਹੇ ਹੋਣਗੇ। ਇਹ ਇੱਧਰ ਉੱਧਰ ਵੇਖੇਗਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਲੱਭ ਜਾਏ ਮੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰ ਦੇਵੇ, ਇਹਨੂੰ ਫਰਿਸ਼ਤੇ ਲਈ ਜਾ ਰਹੇ ਹੋਣਗੇ। ਅਚਾਨਕ ਦੀ ਨਜ਼ਰ ਇਕੱਲਾ ਦਿਨ ਇੱਕ ਬੰਦੇ ਤੇ ਪੈ ਜਾਏਗੀ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਕਹੇਗਾ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਕੋਲ ਲੈ ਚੱਲੋ, ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਦੇ ਕੋਲ ਲੈ ਚੱਲਣਗੇ। ਇਹ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੇਗਾ ਅਦਰ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਸਿਆਣਿਆ ਜੇ ਕਿ ਨਹੀਂ, ਪਹਿਚਾਣਿਆ ਜੇ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਕਹੇਗਾ ਮੈਂ ਤੇ ਤੈਨੂੰ ਸਿਆਣਿਆ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਕਹੇਗਾ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਿਸਵਾਕ ਦਿੱਤੀ ਸੀ, ਕਿਉਂ ਜੀ ਮਿਸਵਾਕ ਤੇ ਕਿੰਨੇ ਆਧਾਰ ਲੱਗਦਾ। ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਿਸਵਾਕ ਦਿੱਤੀ ਸੀ, ਜਾਂ ਗਲਾਸ ਪਾਣੀ ਦਾ ਪਿਲਾਇਆ ਸੀ, ਜਾਂ ਤੈਨੂੰ ਵੁਜ਼ੂ ਕਰਵਾਇਆ ਸੀ। ਮੇਰੇ ਚਲਾਣੇ ਚ ਅੰਨ ਮੱਲੇ ਹੋ ਰਹੇ ਨੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਮੈਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਕੇ ਲਈ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਤੂੰ ਤਾਂ ਨੇਕ ਬੰਦਾ ਹੈ, ਜੰਤੀ ਬੰਦਾ ਹੈ, ਤੇਰਾ ਰੱਬ ਨੂੰ ਕਹਿ ਦੇਣਾ ਇਹ ਸਜਦੇ ਪੈ ਜਾਏਗਾ, ਅੱਲਾ ਇਹਨੇ ਮੇਰੇ ਨੇਕੀ ਕੀਤੀ ਸੀ ਤੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ।
ਕਰ ਲਿਆ ਕਰਨੇ ਕੀ ਕਿਸੇ ਨਾਲ, ਕਿਸੇ ਗਰੀਬ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦਿਆ ਕਰ, ਬੋਤਲ ਪਿਲਾ ਦਿਆ ਕਰ, ਚਾਹ ਪਿਲਾ ਦਿਆ ਕਰ, ਕੱਪੜੇ ਨਾ ਹੋਣ ਤੇ ਜੋੜਾ ਕੱਪੜਿਆਂ ਦਾ ਲਾ ਦਿਆ ਕਰ। ਕਦੇ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇਕੀ ਕਰੇਗਾ ਕੰਮ ਆ ਗਈ ਤੇਰੇ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਫਰਿਸ਼ਤੇ ਦੱਸਣਗੇ, ਮਹਿਬੂਬਾ ਜੇ ਤੇਰੇ ਉਮਤੀ ਬੜੇ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਅੱਲਾ ਨੇ ਵਾਦਾ ਕੀਤਾ ਵਾਲਾ ਸੌ ਬਯੋਤੀ ਕਾਮ ਰੱਬੂ ਕਾ ਬਤਰਦਾ, ਮਹਿਬੂਬਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੰਨਾ ਦਿਆਂਗਾ ਤੁਸੀਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਓਗੇ। ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਕੋਲੋਂ ਨਬੀ ਪਾਕ ਪੁੱਛਣਗੇ ਮੇਰੀ ਉਮਤ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ, ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿਣਗੇ ਸੋਹਣਿਆ ਅਜੇ ਤੇ ਬੜੇ ਲੋਕ ਜਹਨਮ ਵਿੱਚ ਸੜਦੇ ਪਏ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਉਮਤੀ ਬੜੇ ਸੜਦੇ ਪਏ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਸਜਦੇ ਪੈ ਜਾਣਗੇ, ਫਿਰ ਕਿੰਨਾ ਚਿਰ ਹੀ ਸਜਦੇ ਪੈ ਰਹਿਣਗੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਣਗੇ ਇਰ ਫਾਰਾ ਸਕਾਂ, ਮਹਿਬੂਬਾ ਸਰ ਚੱਕੋ ਹੁਣ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਜੇ ਵੀ ਮੇਰੇ ਉਮਤੀ ਕਈ ਜਹਨਮ ਵਿੱਚ ਨੇ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਜਾਓ, ਜਿਹਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਜਵਾਂ ਦੇ ਦਾਣੇ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਇਮਾਨ ਏ, ਉਹਦੀ ਸਵਾਰਿਸ਼ ਤੂੰ ਕਰਦੇ ਤੇ ਜਹਨਮ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਕੱਢ ਦਿਆਂਗਾ। ਜੌਂ ਦੇ ਦਾਣੇ ਜਿੰਨਾ ਜੌਂ, ਇੰਨਾ ਕੋਈ ਇਮਾਨ ਏ। ਨਬੀ ਪਾਕੇ ਨੂੰ ਜਹਨਮ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਲੈਣਗੇ, ਬੰਦੇ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣਗੇ, ਹਜ਼ੂਰ ਉਮਤੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣਗੇ। ਪੁੱਛਣਗੇ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ, ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਿਤੇ ਕਾਬੂ ਆਇਆ ਤੇ ਦੱਸੋ ਮੈਂ ਕਢਵਾ ਕੇ ਲਿਆਵਾਂ। ਰਿਸ਼ਤੇ ਨਾਲ ਹੋਣਗੇ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨਾਲ ਹੋਣਗੇ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਨ ਕੇ ਦੱਸੋ ਬਈ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਚਾਚਾ ਮਾਮਾ ਬਾਬਾ ਭਰਾ ਪੁੱਤਰ ਧੀ ਉਹ ਜਨਤ ਰੀਖ ਦੇ ਦਿੰਦਾ, ਦੱਸੋ ਜਾਈਏ ਕੱਢ ਕੇ। ਨਬੀ ਪਾਕ ਕੱਢ ਜਾਣਗੇ, ਲੋਕ ਦੱਸਣਗੇ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਫਿਰ ਪੁੱਛਣਗੇ ਕਿਉਂ ਵੀ ਜਹਨਮ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਬੰਦੇ ਮੇਰੇ ਉਮਤੀ ਨਿਕਲ ਗਏ ਕਿ ਕੋਈ ਨੀ ਨਿਕਲੇ। ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜੀ ਅਜੇ ਬੜੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਜਹਨਮ ਵਿੱਚ ਤੇਰੀ ਉਮਤ ਦੇ ਕਾਬੂ ਆਏ ਪੈ ਨੇ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਿਰ ਰੱਬ ਅੱਗੇ ਸਜਦੇ ਪੈ ਜਾਣਗੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਮਹਿਬੂਬਾ ਹੁਣ ਕੀ ਗੱਲ ਲਿਖ। ਅੱਲਾ ਅਜੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਹੈ ਮੇਰੇ ਉਮਤੀ ਬੜੇ ਜਹਨਮ ਦੇ ਅੰਦਰ ਨੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਨਗੇ ਸੋਹਣਿਆ ਜਾ ਫਿਰ ਜਿਹਦੇ ਦਿਲ ਚ ਰਾਈ ਦੇ ਦਾਣੇ ਜਿੰਨਾ ਵੀ ਇਮਾਨ ਹੈ ਤੇਰਾ ਉਮਤੀ ਜਾ ਕੱਢ ਲਿਓ, ਮੈਂ ਮੁਆਫ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਕਿਉਂਕਿ ਰਾਈ ਵੇਖੀ ਹੈ ਰਾਈ ਪੰਜ ਪਾਜਾ ਬਿਲਕੁਲ ਦਾਣਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਦੇ ਦਿਲ ਚ ਰਾਈ ਦੇ ਦਾਣੇ ਜਿੰਨਾ ਇਮਾਨ ਏ। ਬਲਕਿ ਮੈਂ ਅੱਜ ਇੱਕ ਤਾਰੀਖ ਚ ਪੜ ਰਿਹਾ ਸੀ ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਮਹਿਬੂਬਾ ਜਿਹਦੇ ਦਿਲ ਚ ਅੱਧੇ ਰਾਈ ਦੇ ਦਾਣੇ ਜਿੰਨਾ ਇਮਾਨ ਏ ਉਹਨੂੰ ਵੀ ਜਹਨਮ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਲਓ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਫਿਰ ਪੁੱਛਣਗੇ ਹੁਣ ਦੱਸੋ। ਫਰਿਸ਼ਤੇ ਆਖਣਗੇ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਉਹ ਬੰਦੇ ਰਹਿ ਗਏ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲੇ ਨਬੀ ਕੋਈ ਨੀ ਪਹੁੰਚੇ ਸਨ, ਉਂਝ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਦੇ ਕਾਇਲ ਸਨ, ਰੱਬ ਨੂੰ ਇੱਕ ਮੰਨਦੇ ਸਨ, ਤੋਹੀਦ ਪ੍ਰਸਤ ਬੰਦੇ ਉਹ ਜਹਨਮ ਚ ਰਹਿ ਗਏ ਨੇ। ਉਂਝ ਕਿਸੇ ਨਬੀ ਨੂੰ ਮੰਨਿਆ ਉਹਨਾਂ ਕੋਈ ਨੀ, ਨਬੀ ਉਹਨਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚੀ ਨੀ, ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਬਾਤ ਤਬਲੀਗ ਉਹਨਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚੀ ਕੋਈ ਨੀ। ਉਹ ਜੇ ਉਹ ਜਹਨਮ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰਦੇ ਨੇ ਦੋਸਤੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਨੇ ਪੈ ਦਿੰਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਬੜੇ ਵੱਡੇ ਮੁਵਾਹਦ ਸਾਜੇ, ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਜੀ ਸਾਡਾ ਰੱਬ ਆਦੀ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਆਦੀ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਅਸੀਂ ਸ਼ਿਰਕ ਕਰਦੇ ਸਾਂ, ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਪੂਜਦੇ ਸਾਂ, ਕਬਰਾਂ ਨੂੰ ਪੂਜਦੇ ਸਨ, ਅਸੀਂ ਵੀ ਸੜਨ ਡੇ ਆ, ਤੁਸੀਂ ਵੀ ਸੜਨ ਡੇ ਜੇ, ਤੁਹਾਡੀ ਤੋਹੀਦ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਫਾਇਦਾ ਆਇਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਫਿਰ ਸਜਦੇ ਪੈ ਜਾਣਗੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਤੋਹੀਦ ਵਾਲੇ ਅਜੇ ਜਹਨ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਨੇ। ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਮਹਿਬੂਬਾ ਇਹ ਤੇਰਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਤਾਂ ਦਾਵਤ ਉਹਨਾਂ ਕੋਲ ਪਹੁੰਚੀ ਕੋਈ ਨੀ, ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਦਾਵਤ ਪਹੁੰਚੀ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਫਿਰ ਕਿਵੇਂ ਨਿਕਲਣਗੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਨਗੇ ਉਹ ਬੰਦੇ ਮੈਨੂੰ ਹੀ ਮੰਨਦੇ ਸਨ, ਮੇਰੀ ਤੋਹੀਦ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਦੇ ਸਨ, ਹੁਣ ਮੈਂ ਜਾਣਾ ਤੇ ਉਹ ਜਾਣਨ, ਹੁਣ ਮੈਂ ਜਾਣਾ ਮੇਰੇ ਉਹ ਬੰਦੇ ਜਾਣਨ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਨਬੀਆਂ ਦੀ ਬਾਤ ਤਾਂ ਪਹੁੰਚੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਕਿਵੇਂ ਕਰੋਗੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਹਦੀਸ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਮੇਰੇ ਅੱਲਾ ਇੰਜ ਕਰਕੇ ਮੁੱਠ ਭਰ ਕੇ ਜਹਨਮ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਕੱਢ ਦੇਣਗੇ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਮੁੱਠ ਭਰਨ ਰੱਬ ਦੀ ਮੁੱਠ ਕੋਈ ਐਡੀ ਬੁੱਢੇ
ਡਿੱਗ ਹੋਏ। ਆ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸੱਤੇ ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ ਸੱਤੇ ਅਸਮਾਨ ਅੱਲਾ ਆਪਣੇ ਸੱਜੇ ਹੱਥ ਦੀ ਉਂਗਲਾਂ ਤੇ ਬੰਨ ਲੈਣਗੇ। ਆ ਜਿਵੇਂ ਡੋਰ ਵਾਲੀ ਸੱਤੇ ਅਸਮਾਨ ਸੱਤੇ ਜ਼ਮੀਨਾਂ, ਕਦੀ ਤੂੰ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਵੇਖੀ ਕਿੰਨੀ ਕੁ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਮੁੱਕਦੀ ਨੇ, ਅਸਮਾਨ ਕਿੰਨਾ ਕੁਝ ਰੱਬਾਂ ਨੇ। ਮੈਂ ਏਡਾ ਵੱਡਾ ਤਾਕਤ ਵਾਲਾ ਸੱਤੇ ਅਸਮਾਨ ਤੇ ਸੱਤੇ ਜ਼ਮੀਨਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਸੱਜੇ ਹੱਥ ਦੀ ਉਂਗਲਾਂ ਤੇ ਬੰਨ ਲਾਂ। ਅੱਲਾ ਫਰਮਾਨ ਕੇ ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਪਿੱਛੇ ਆ ਜਾਓ, ਤੁਹਾਡਾ ਵਾਸ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਹੁਣ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੀ ਧੋਈ ਦੇ ਕਾਰ ਸਨ, ਰਸਾਲਤ ਫਿਰ ਤੱਕ ਪਹੁੰਚੀ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਅੱਜ ਕਰਕੇ ਨਾ ਮੁੱਠ ਭਰ ਕੇ ਮੁੱਠ ਭਰ ਕੇ ਨਾ ਬਾਹਰ ਸੁੱਟਣਾ। ਦੋ ਕਿਤੋਂ ਨਿਕਲਿਆ ਅੱਲਾ ਤੋਹੀਦ ਵਾਲਾ, ਇੱਕ ਵੀ ਬੰਦਾ ਦੋਸਤ ਕਿਤੋਂ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾ। ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਵੀ ਜਿੱਥੇ ਅੱਗ ਬਲਦੀ ਹੋਵੇ ਤੇ ਤੂੰ ਹੀ ਤੂੰ ਕਲਕ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਗੱਡੀ ਦੇ ਸਲੈਂਸਰ ਜੋ ਕੱਚਾ ਜਾਂ ਧੂੰਆਂ ਮਾਰਦੀ ਹੋ ਬੰਦਾ ਖਲੋਏ ਤੇ ਕੱਪੜੇ ਕਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਜਿੱਥੇ ਮਾਈਆਂ ਨੇ ਭੱਠੀ ਲਾਈ ਹੋਵੇ ਕਾਲਕ ਹੁੰਦੀ ਕਿ ਨਹੀਂ। ਇਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਸਿਰ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ ਸਰ ਸਰ ਕੇ ਕਾਲੇ ਹੋਏ ਹੋਣਗੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ। ਕਾਲਾ ਬੰਦਾ ਕੋ ਆ ਜਾਣਾ ਲੋਕ ਤੇ ਦੇਖਦੇ ਨੇ ਅਗਰ ਕਾਲਾ ਤੂੰ ਸਾਰਾ ਜਿਸਮ ਹੀ ਕਾਲਾ, ਇਹ ਤਾਂ ਕਾਲਕ ਥੋੜੀ ਹੈ ਨਾ ਜਿਹੜੇ ਦੁੱਧ ਦੀ ਭੱਠੀ ਚੋਂ ਸਰਦੇ ਨਿਕਲਣਗੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਕਾਲੇ ਹੋਣਗੇ। ਇਹ ਕਾਲੇ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਜੰਤੀ ਨੂੰ ਆਪ ਨੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਚੌਦਵੀਂ ਰਾਤ ਦੇ ਚਾਨਣ ਕਣਕਾਂ ਮਾਰਦੇ ਯਾਰ ਸੀ ਸੜੇ ਬਲੇ ਪੈਣਾ। ਸਾਡੇ ਬਲੇ ਤੇ ਸ਼ਾਇਦ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ, ਅੱਗ ਨੇ ਕੱਖ ਨਹੀਂ ਛੱਡਿਆ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਕੁੱਲਾਵਾ ਨਜ ਜਦ ਜਲੂਦ ਹੋਮ ਬਦਲ ਨਾ ਹੋਮ ਜਲੂਦਨ ਗਹਿਰਾ ਹਾਂ, ਇੱਕ ਚਮੜਾ ਸੜ ਜਾਏਗਾ ਨਾ ਆਪਣੀ ਚਮੜੀ ਇੱਕ ਸੜ ਜਾਏਗੀ ਤਾਂ ਹੋਰ ਚਮੜੀ ਦੇ ਦੇ, ਉਹ ਸੜੇਗੀ ਹੋਰ ਚਮੜੀ, ਉਹ ਸੜੇਗੀ ਹੋਰ ਚਮੜੀ, ਮਤਲਬ ਕਿ ਸੜਦੇ ਹੀ ਰਹਿਣਾ। ਯਾਰ ਜੀ ਸੜੇ ਬਲੇ ਪੈ ਮਰੇ ਤਾਂ ਥਾਂ ਤੇ ਇੱਕ ਨਹਿਰ ਹਯਾਤ ਇੱਕ ਅੱਲਾ ਅੱਲਾ ਬਾਬਾ ਮਾਰੋ ਛਾਲਾ ਇਹਦੇ ਚ ਛਾਲਾ ਮਾਰ ਕਦੇ ਚ ਸਭ ਪੁੱਜੇ ਜਿਹੜੇ ਦਾਗ ਧੱਬੇ ਸੀ ਨਾ ਕਾਲਕ ਤੇ ਸਿਆਹੀ ਉਹ ਸਭ ਲੈ ਜਾ, ਜਿਸਮ ਸਾਫ ਹੋ ਜਾਣਗੇ, ਚਿਹਰੇ ਚੌਦਵੀਂ ਰਾਤ ਦੇ ਚੰਨ ਵਾਂਗੂ ਚਮਕਣਗੇ। ਪਰ ਇੱਕ ਨਾ ਇੱਥੇ ਧੌਣ ਤੇ ਕਾਲਾ ਦਾਗ ਰਹੇਗਾ, ਨਿਸ਼ਾਨੀ ਰਹਿ ਗਈ ਵੀ ਇਹ ਦੁੱਧ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਆਏ ਨੇ, ਸਿਰਫ ਆ ਗੱਲ ਰਹਿ ਜਾਏਗੀ ਵੀ ਇਹ ਦੁੱਧ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਕੇ ਆ ਰਹੇ ਦੁੱਧ ਕੀ ਸਨ। ਇਹ ਵੀ ਬੰਦੇ ਫਿਰ ਰੱਬ ਅੱਗੇ ਸਜਦੇ ਪੈ ਜਾਣਗੇ, ਯਾਰ ਨਾ ਮਾਰੇ ਗਏ ਥਾਂ ਜਨਤ ਚ ਆ ਵੀ ਗਏ ਫਿਰ ਵੀ ਆਉਂਦੇ ਨੇ ਦੁੱਧ ਕੀ ਐਨ ਸ਼ਾਂਤੀ ਵੇਖ ਕੇ ਸਿਹਾਲ ਲੈਂਦੇ ਨੇ ਵੀ ਇਹ ਦੋਸਤ ਉਧਰੋਂ ਆਏ ਨੇ ਉਧਰਲੀ ਪਾਰਟੀ। ਯਾਰ ਲੈ ਤੂੰ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਖਤਮ ਕਰ ਦੇ, ਦੋਵਾਂ ਜਹਾਨਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਫਿਰ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਖਤਮ ਕਰ ਦੇ ਤੇ ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਬੰਦਾ ਨਿਕਲਣਾ ਨਾ ਆਖਰੀ ਸੁਣ ਲਓ ਆਖਰੀ ਗੱਲ ਤੇ ਆਖਰੀ ਬੰਦਾ ਇਹ ਦੁੱਧ ਤੇ ਸੜ ਸੜ ਕੇ ਕੋਲਾ ਹੋ ਚੁੱਕਿਆ ਹੋਏਗਾ, ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਨੂੰ ਸਾੜ ਦੇਗੀ। ਇਹ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰੇਗਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੇਰੀ ਫਰਿਆਦ ਸੁਣ ਲੈ, ਅੱਲਾ ਮੇਰੀ ਫਰਿਆਦ ਸੁਣ ਲੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਿਆ ਠਾਕ ਚ ਆ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਣਗੇ ਦੱਸ ਕੀ ਆਣ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਸੜਿਆ ਬਲਿਆ ਪਿਆ ਈ, ਅੱਗ ਦਾ ਲਿਬਾਸ ਅੱਗ ਦਾ ਕਮਰਾ ਜੁੱਤੀ ਅੱਗ ਦੀ ਕੱਪੜੇ ਅੱਗ ਦੇ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਨੂੰ ਅੱਗ ਨੇ ਸਾੜ ਛੱਡਿਆ ਕੱਢ ਕੇ ਦੋਜ਼ਖ ਦੇ ਕੰਡੇ ਤੇ ਮੈਨੂੰ ਬਿਠਾ ਦੇ, ਦੋਜ਼ਖ ਦੇ ਕੰਡੇ ਉੱਤੇ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਮੂੰਹ ਅਜੇ ਦੋਜ਼ਖ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੀ ਹੋ, ਹੁਣ ਅੱਗ ਨਹੀਂ ਸਾੜ ਰਹੀ, ਇਹਨੂੰ ਧੂੰਆਂ ਪੈ ਰਿਹਾ ਨਾ ਸਨ ਤੂੰ ਧੂੰਆਂ ਵੇਖਿਆ ਜੇ ਨਾ ਇਹਦੇ ਕਿਸੇ ਹੁਕਾ ਪੀ ਨਾਲ ਕੋਈ ਪੁੱਛ ਲਓ ਵੀ ਤੂੰ ਕਿਹੋ ਜਿਹਾ ਹੁੰਦਾ ਚਲਾ ਦੇ। ਮੈਂ ਤਾਂ ਹੈਰਾਨ ਰਹਿ ਜਾਂਦਾ ਕਈ ਬਾਬੇ ਤੇ ਨੌਜਵਾਨ ਹੁਕਾ ਸਿਗਰਟ ਪੀ ਕੇ ਨਾ ਤੂੰ ਨਾਸਾ ਤਾਂ ਨਹੀਂ ਕੱਢਦੇ ਮੂੰਹ ਥਾਂ ਵੀ ਵੀ ਆਹ ਦਿਮਾਗ ਸਾਰਾ ਕਾਲਾ ਹੀ ਹੋ ਜਾਂਦਾ ਫਿਰ ਐਂ ਫੂਕ ਮਾਰਦੇ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਨਾ ਕੀ ਕਹਿਣਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਇਹਦੀਆਂ ਨਾਸਾਂ ਨੂੰ ਬਸ ਤੂੰ ਹੀ ਪੈਂਦਾ ਦੁੱਧ ਤੰਦੂਰ ਚੱਕ ਪਹਿਲੇ ਤੂੰ ਤਾਂ ਨਿਕਲਦਾ ਨਾ ਦੁੱਧ ਅੱਗ ਪੈਣ ਦੀ ਤੂੰ ਨਿਕਲ ਨਾਸਾਂ ਨੂੰ ਤੂੰ ਚੱਲ ਰਿਹਾ ਕੁਛ ਦੇਰ ਤੱਕ ਚੁੱਪ ਰਹੇਗਾ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਵੀ ਅੱਲਾ ਮੈਂ ਹੁਣ ਨਹੀਂ ਕੁਛ ਮੰਗਾ ਫਿਰ ਕਰਨ ਲੱਗ ਪਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਨ ਕੇ ਹੁਣ ਕੀ ਆਣਾ ਹੈ ਹੁਣ ਕੀ ਆਣਾ ਯਾ ਅੱਲਾ ਇੱਧਰੋਂ ਮੂੰਹ ਹਟਾ ਕੇ ਇੱਧਰ ਕਰ ਇੱਧਰੋਂ ਮੂੰਹ ਹਟਾ ਦੇ ਇੱਧਰ ਨੂੰ ਕਰ। ਅੱਲਾ ਫਰਮਾਨ ਕੇ ਫਿਰ
یا اللہ پھر میں کچھ نہیں مانگتا. اللہ اللہ ادھر منہ اٹھا کے دوجے پاس کر دے. سامنے ایک درخت نظر آ رہا ہے جنت کے بوئے گنے درخت نظر آ رہا ہے چھان بڑی ٹھنڈی ہوئے گی. یا اللہ کچھ دیر تو چپ رہا ہے یا اللہ منو درخت تھلے جگہ دے دے. اللہ فرمان کے وجہ ہی جانا ہے یا اللہ تیری رحمت کو فرق میں پہنتا ہے. اللہ فرمان کے جاؤ جا تھلے جاؤ درخت تھلے بیری تھلے ہو درخت تھلے بہ جاؤ. اللہ میرے گھر سامنے جنت نظر آ رہی ہوگی کتنے سیب کتنے مالٹے کتنے جنت کے کیلے کتنے دودھ کے دریا کتنے شرابن توڑا دیا نہرا کتنے شہد کے ڈرم جنت دیا بارہ نظر آ رہی. چپ کر کے بچا ہے کدی ویخ لینا کدی بہ لینا مانا بھی اللہ نے کیا بھی ہوں نہیں کچھ منگتا پر ویختا بھی وہ جنتی تو کھا کھا تو جناب کڈے ہوئے پہ سبحان اللہ جوان ہی میں سب بوڑھے ہو رہے کوئی نہیں جنت یہ نیم کہیں آتی ہے جڑا بندہ کھائے گا نا بوڑھا ہونا ہی نہیں. ایسے جو مرضی کھاتی جاؤ آخر بوڑھے ہونا ہی نہیں. بڑھاپا تو آنا ہی ہے نا پاوے کیم لکھ آکھی جان آتن جوان بنا دیے پر عالم لوہار نہیں آتا گئی جوانی موڑ نہیں آتی پاوے لکھ فراقاں کھائیے. اور سدا کی جوانی لینی اتنے رب کی قسم جنت کی سدا کی جوانی کی دیکھتا جی سیب کھانے پہ نے کھدی جانے ایک سیب چو ستر ستر رستا پی آ دنیا کے سیب کا فوٹو سٹیٹ نے نقل چپ کر رہے گا پھر آ کے گا یا اللہ تھوڑی جی جگہ دے دے جنت چ تھوڑی جی جگہ دے دے اللہ ایڈی وڈی جنت دے تھوڑی جی جگہ دے دے. اللہ پاک فرمان گے تو پھر صبر نہ کر سکے ہوں یا اللہ تیرا بندہ جو ہے تو رب تے میں بندہ وام. اللہ فرمان گے جا پھر جنت چلا جا اللہ جی کنی کو جگہ دے گا مرنا کے دو مرنے کے پنجا مرنے کا پلاٹ دے گا. اللہ پاک فرمان گے اے میرے جنتی نو آبا جنی ساری زمین سی میں دس گنے زیادہ تینوں جنت دے دیتی ہے دس گنے زیادہ دس گنے زیادہ جنت قربل قربل ہوتی پھر میرے بندے یار ایک بندے جنتی نو آپ کا ایک بندے کا 80,000 نوکر ہونا جنت چھے 72 بیویاں ہونی ہیں ایک بندے نے انہیں جی ہوئے یعنی کہ 80,000 غلام 72 بیویاں تے کنے بندے جنت جان کے تے وہ کبھی بنے ہوئے ہیں. یا اللہ تو رب العالمین مذاق کر لا پھر تینوں مذاق کرنے پھبتے ہیں اللہ مزاق کرنا ہے بھی ایڈی وڈی جنت. اللہ فرمائے کہ مزاق نہیں جا تینوں ایڈی وڈی جنت دے. دعا کرو اللہ اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے جہنم دی جیل کو بچا کے جنت دے داخلے نصیب فرمائے. قرآن بھی سفارش کرے گا ماہ رمضان بھی سفارش کرے گا انشاءاللہ اللہ اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.